أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمين. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. ولا عدوان إلا على الظالمين. آمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم. آمين. وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. آمين. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. آمين. ببركة القرآن العظيم. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، رادىيو ئاڭلىغۇچىلار. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرى گۈلچېھرە، فرانسىيە پايتەختى پارىژدىن خەۋەر بەرمەكتىمەن. بىز بۈگۈنكى كۈنلۈك پائالىيەت ئاساسەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كېيىنكى يۈرگۈزىدىغان خىزمەتلىرى ئۈستىدە ئۆزئارا پىكىرلىشىش، بۇنىڭدا يېڭى ئىستراتېگىيە تۈزەش ئىشلىرىدا گۇرۇپپىلار بويىچە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئۇيغۇر مەسىلىلىرى توغرۇلۇق ھەر قايسى دۆلەتتىن كەلگەن ۋەكىللەر ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى بايان قىلىپ، مۇشۇ ئىستراتېگىيە ھەققىدە سۆھبەتلىشىۋاتىدۇ ۋە بۇ گۇرۇپپا بويىچە پىكىرلەرنى مۇشۇ بىر يەرگە ئەكېلىدۇ. چۈشتىن كېيىنكى ۋاقىتتا ھازىر گۇرۇپپىلار ئۆزلىرىنىڭ مۇزاكىرە قىلغان تېمىلىرى بويىچە بىر نەتىجە چىقىرىش ئالدىدا تۇرىدۇ. مەن ئەركىن ئاكىمىز بىلەن ئۆزىمىزنىڭ پېشقەدەم داھىيىمىز ئەيسا يۈسۈپ ئەلىپتېكىننىڭ ئوغلى ئەركىن ئالىپتېكىن بىلەن مۇشۇ بۇنىڭدىن كېيىنكى ياشلارنى قانداق يېتىلدۈرۈش، ئاندىن كېيىن ئۇلارنىڭ كەمچىل يەرلىرىنى قانداق تولۇقلاش، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر خەلقىنىڭ دەۋاسىغا بىز ئورتاق قانداق جاۋاب بېرىش، ياشلارنى قانداق يېتىلدۈرۈش، يەنى قانداق ئۇلارغا يېتەكچىلىك قىلىش مەسىلىسى ئۈستىدە ئاز-تولا مۇزاكىرە قىلدۇق. تارىخنىڭ تەقەززاسى، مۇشۇ دەۋرنىڭ تەقەززاسى ئۇيغۇر خەلقىنىڭ بىر سىياسىي بيۇرو ئارقىلىق ئىش قىلىدىغان ۋاقتى يەتكەنلىكى ئۈچۈن، بىز ياخشى سىياسىيونلىرىمىزنى ۋە تەتقىقاتچىلىرىمىزنى، سىياسىي ئالىملىرىمىزنى، پېشقەدەم مۇشۇنداق رەھبەرلىرىمىز بىلەن بۇ ئىشنى، ئۇيغۇر دەۋاسىغا ياخشى سىياسەتلەرنى بەلگىلەش ئۈچۈن مۇشۇ سىياسىي بيۇرونى قۇردۇق. ئەڭ چوڭ يېڭىلىق شۇ، مۇشۇ سىياسىي بيۇرونىڭ قۇرۇلۇشى بۇ. مۇشۇ بولدىمۇ؟ ھە. ئەلۋەتتە، ئەركىن ئەپەندىم، ئەلۋەتتە، مېنىڭ ئەڭ مۇھىم بىر مەسلىھەتچىم. ئەمدى مۇشۇ سىياسىي بيۇرونىڭ مۇشۇنداق بىر ۋەزىيەتتە، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا يېڭى بىر، يەنى ئۆزگىرىش ۋە ياكى ئىسلاھات مۇشۇ تېمىسى بولۇپ، يېڭىدىن بەرپا بولۇشىنىڭ ئەھمىيىتى ھەققىدە قىسقىچە سۆزلەپ بەرسىڭىز. بىرىنچىدىن، مەن شۇنى دەي، رابىيە خانىمنىڭ لىدەرلىكىدە بۇ شەرقىي تۈركىستان داۋاسى تېخىمۇ چوڭ ئۇتۇقلارغا ئېرىشىدۇ. پۈتۈن خەلقىمىزنىڭ شەخسىي بىلەن مىللىينى ئايرىۋېلىش كېرەك. شەخسىي مەسىلىلەرنى مىللىي داۋاغا ئارىلاشتۇرماسلىق كېرەك. ياخشى خىزمەت قىلدىڭىز. پۈتۈن كەلگەن ۋەكىللەرنىڭ قۇرۇلتاينىڭ جەريانلىرىنى ۋاقتى-ۋاقتىدا خەۋەر قىلىپ، ئەركىن ئاسىيا رادىيوسىغىمۇ كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەلى تېخى ئايرىم رەھمەت ئېيتماقچى يېپىلىش مۇراسىمىدا. ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ قېتىمقى كەلگەن ۋەكىللەرنىڭ پىكىرلىرى بىلەن نىزامنامىدە بەزى ئۆزگىرىشلەر بولدى. سىزمۇ خەۋەردار بولغاندىكىدەك، مەن ئالدىنقى 4 يىل ئىچىدە ئىجرائىي كومىتېتنىڭكى رەئىسى ۋەزىپىسىنى ئۆتىگەن. بۇ قېتىم نىزامنامىمىزدا بىز باش كاتىپلىق سىستېما بىلەن نېمە قىلىپ، ئىجرائىي كومىتېتنىڭكى ۋەزىپىلىرى باش كاتىپلىققا ئۆتكۈزۈپ بېرىلدى. بىز دېگەندىكىدەك تۈنۈگۈنمۇ دېدىم، بىزنىڭ ئۈچۈن قايسى ئورۇندا بولۇش مۇھىم ئەمەس، مېنىڭ ئۈچۈن خىزمەت مۇھىم. قايسى يەردە ئۆزىمىزنىڭ قابىلىيىتى، ھەر ئادەم ئۆزىنىڭ قابىلىيىتىنى نەدە ياخشى جارى قىلدۇرالىسا، بۇ ۋەتەن مىللەت ئۈچۈن شۇ يەردە جارى قىلدۇرغىنى تېخى ياخشى. ئەلۋەتتە، ھازىر كومىسسىيونلارنىڭ گۇرۇپپىلارغا، ئالتە گۇرۇپپىغا بۆلۈنۈپ مۇزاكىرە قىلىنىۋاتىدۇ. گۇرۇپپا مۇزاكىرە ناھايىتى جىددىي داۋام قىلىۋاتىدۇ. بىرازدىن كېيىن گۇرۇپپا مۇزاكىرىلىرى بويىچە ئۇ يەردە قىلىنغان مۇزاكىرىلەر تەقدىم قىلىنىدۇ. ئەلۋەتتە، ھەر قېتىملىق قۇرۇلتايدىن كېيىن نۇرغۇنلىغان تەجرىبە ساۋاقلار يەكۈنلىنىدىغان گەپ ۋە بۇ قېتىمقى، ھەر قېتىملىق قۇرۇلتايدىن ئۇنىڭ ئالدىنقى قۇرۇلتايغا قارىغان چاغدا تېخىمۇ ياخشى بىر ئىسلاھاتلار، تېخىمۇ ياخشى پروگراممىلار بىلەن، تېخى يېڭىلىقلار بىلەن مېڭىشىمىز كېرەك. بۇ بىر مۇقەررەرلىك. ئوخشاش نېمە بىلەن ئوخشاش ئىشنى داۋاملاشتۇرساق، ئۇنىڭ بىر نېمىسى بولمايدۇ، داۋادا ئىلگىرىلەش بولمايدۇ. بۇرۇنقى تەجرىبىلەر بىلەن ۋە يېڭى قوشۇلغان سەپداشلىرىمىز بىلەن چوقۇم خۇدايىم بۇيرۇسا ئالدىمىزدىكى 4 يىلنىڭ ئىچىدە تېخىمۇ يېڭىلىق ھەمكارلىقلار بىلەن تېخىمۇ بىر دۇنيا قۇرۇلتىيى خەلقىمىزنىڭ بىزگە يۈكلىگەن ۋەزىپىلىرىنى تېخىمۇ ياخشى بىر ئورۇنلايمىز، تېخى يېڭى بىر يېڭىلىقلار بىلەن دېگەن ئۈمىدىم بار. ئۇيغۇرىستان سەندىن ئايرىلسام، چانسام، بۇ تىلىم تاڭلىيىمدا تىك تۇرۇپ قالسۇن. ئۇيغۇرىستاننى ئۇنت دېگەن مەلئۇنلار شۇ ئان تىن تارتماستىن تۇنجۇقۇپ قالسۇن. چۈنكى مەيلى ئۇيغۇر تارىخى بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان تارىخى بولسۇن، ئۇيغۇرلارغا بۈگۈنكىدەك بىر مەنپەئەت يادا ئامەت كەلمىدى. ھازىر خەلقئارا ۋەزىيەت ئۇيغۇرلارنىڭ داۋاسىغا يېتىۋاتىدۇ. ۋە خەلقئارا ۋەزىيەت تەشكىلاتنى سۆرەپ مېڭىۋاتىدۇ. ئەسلىدە تەشكىلات خەلقئارا ۋەزىيەتنى يارىتىپ، يېتەكلەپ مېڭىش لازىم. ئەمما تەشكىلاتتىكى بەزى كامچىلىقلاردىن تۈپەيلى، بولۇپمۇ ئىلمىي سىياسەتنى ئېلىپ بارالمىغاچقا، يەنى خەلقئاراۋى سەۋىيەدىكى بىر سىياسەتنى ئېلىپ بارالمىغاچقا، كەينىدە قېلىۋاتىدۇ. بۇ تەتقىقاتچى بىر سۈپىتىم بىلەن دەۋاتىمەن بۇنى. تەشكىلاتتىكى بەزى مەسىلىلەردە دىققەتكە ئېلىشقا توغرا كۆردۈم. مىسالغا، ھازىر لىدەرلەرنىڭكى ھەر دېگەن گېپى خاتا گېپى. ھەر قىلغان خاتا بىر ئىشنىڭ بەدىلىنى مەملىكەتتىكى 20 مىليون ئىنسان ئۆتەۋاتىدۇ. شۇنىڭغا رەئىسلەر ۋە يا بۇ رەئىسنىڭ ئەتراپىدىكى ئادەملەر ئەمدى بۇنىڭدىكى ئىلمىي سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. ھېسسىياتلىق سىياسەت ئەمەس. مۇنداق ئويلايلى. ھازىر خىتاي بىلەن كۈرەش قىلىۋاتىمىز دەيمىز. سىياسىي، ئىقتىسادىي، تېخنولوگىيە، مائارىپ، ئەسكىرىي ھەر جەھەتتىن خىتاي بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭ كۈچى يوق دېگەن. نېمە قالدى ئەمدى؟ ئەقىل قالدى. پۈتۈن ئەقىل، پۈتۈن كۈچلەرنىڭكى ئانىسى. ھېچبىر كۈچ ئەقىلگە قارشى ئۇزۇن تۇرالمايدۇ. شۇنىڭغا بىرىنچى بولۇپ ما بەرگەن ئەقىلنى ئىشلىتىش لازىم. بۇ بىر نېمەت. ئۇنى ئىشلىتىش. ئىككىنچىسى بەلكى بىلىم. بىلىم ئۆگىنىش. بۇ ھۈنەرنىمۇ ئىچىگە ئالغان دەۋاتىمەن. 4 يىل ئىچىدە ئېلىپ بارغان پائالىيەتلەرنى بىر خىل كۆزدىن كەچۈرۈپ، يەنە كېلەركى 4 يىل ئىچىدە نېمىلەرنى قىلىمىز، قانداق پىكىرلەر بار، شۇ پىكىرلەرنىڭكى يىغىندىسى بۇ. مەن ماددا-ماددا سىلەرگە. ئۇنىڭدىن كېيىن شۇ، ھەتتا شۇ دۆلەتلەردە ئېلىپ بېرىلغان ۋەكىللەرنى سايلاش سايلىمىغىمۇ ئاشۇ دۆلەتلەردىكى بولسا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى يا مۇشۇ سايلامنى كۆزىتىدىغان ھەر قايسى تەشكىلاتلار بار، شۇ تەشكىلاتلاردىكى كۆزەتكۈچىلەر چاقىرىلىپ، شۇ سايلاملارنىڭمۇ دېموكراتىك ئۆتكۈزۈلگەنلىكىنى، ۋەكىللەرنىڭ دېموكراتىك ئۇسۇلدا سايلانغانلىقىنى شۇلارمۇ نازارەت قىلسۇن. مەن 3 كۈندۇر ھەممىڭىزنى تىڭلاپ ئولتۇردۇم. مەن كۆڭلۈمدىن كەلدى، قەيسەردىكى سېيىت تۈنتۈرك باشلىقىمىزغا 9-ئاينىڭ 30-نا شەيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنا بېرىلمەك ئۈزرە 2000 دوللار ئۆزى قالتامدىن ياردەم قىلامەن. ئۇنىڭ ئۈچۈن ھەممىڭىزگە رەھمەت ئېيتامەن. ھەقلىرىڭىزنى ھالال قىلىڭىز. بىزىم ئۈچۈن پەيغەمبىرىمىزنىڭ بىر سۆزى بار. ھەدىيەلىشىڭىز دەيدۇ. ھەدىيە قەلبنى يۇمشاتىدۇ دەيدۇ. رابىيە خانىمغا بىر كۈمۈش تەشبىھ ياپتۇرۇپ ئىدىم. سونى ھەدىيە قىلام. رازى بولۇڭلار. تۆۋەندە قۇرۇلتاينىڭ يېپىلىش نۇتقىنى سۆزلەش ئۈچۈن رەئىسىمىز رابىيە قادىر خانىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. مۇستەقىل بولدى. ھە؟ ئۆزبېكىستان مۇستەقىل بولدى. قىرغىزىستان مۇستەقىل بولدى. قېرىنداشلىرىمىزنىڭ مۇستەقىل دۆلىتى بار. قېچىپ چىقىپ ئۆزى پانا بولىدىغان يېرى بار. بىزنىڭ پەقەت قېچىپ چىقساق تۈركىيەدىن باشقا بارىدىغان يېرىمىز يوق. بۈگۈن يەنە 13-ئىيۇل پارىژنىڭ نوۋوتېل خوتېلىدا داۋام قىلغان، 11-ئىيۇلدىن باشلاپ 13-ئىيۇلغىچە ئېچىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەشىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيى بۈگۈن ناھايىتى غەلىبىلىك ھالدا، نەتىجىلىك ھالدا مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئەركىن ئاسىيا رادىيوسى ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۈگۈنكىدەك بۇ ئەھمىيەتلىك يىغىندا خىزمەت قىلغىنىم ئۈچۈن مەن ئۆزۈمنى پەخىرلىك ھېس قىلىمەن. رەھمەت سىلەرگە، ھەممىڭلارغا تىنچلىق، ئامانلىق، سالامەتلىك يار بولغاي.